جوڑا ہوا تھا خدائی تا شتاب گرا ولا درخ پلے صرف وینی وا پک وینی وا صرف وینی وا تا دوڑا مست لگا بس مخا مخونی دا غنار سو پک راشی. کوا تو بتائی پری دی پری دا کوا پلکار شاتکی نہ پری بو تھی تو گورا تار سی مستلا تو پری دی کنا کوا دا بغیرہ والا کل تو ادھر گم دا تھا. जो उधर एक हमदार था पकड़ा था खा वो देखो तो कुछ हमजा कुछ तो पाखले रावला जा जे बेजाए थे मोबाइल लाके माला मोबाइल स्टार अपन रावत लेके دلا ورکا علی زور کے دلا